سه نفر از یک اویله در وضعیت پیدایش ویروس کووید 19 در کشور بر ضد آن مبارزه بردند. علیشیر اسماعیلوف با همسر و دامادش همچون طبیب فعالیت میبرد. با پیدایش کرونا ویروس در کشور با نیرومندی فعالیت خویش را در بیمارخانه‌های ولایت ادامه دادند. علیشیر اسماعیلوف در بیمارخانه رقم 2 جماعت یاوه ناحیه باباجان غفورов در وظیفه مدیر شعبه امراض درونی فعالیت میبرد. همسرش گلبهار اسماعیلوف باشد همچون طبیب عائلوی و رئیس اتفاق کسبه کارمندان طبی جماعت یاوه فعالیت میبرد. با گفته علیشیر اسماعیلوف از 14 مارس در بیمارخانه رقم 2 کرانتین اعلام شده از همان لحظه فعالیتش را پرزور نموده است. میگوید که در دوام زیاد از 3 روز در 2 نوبت فعالیت نموده بر ضد کرونا ویروس مبارزه بردند. عائله دور در یک جایی که داماد من دادابای ظاهرجانم گرچنده که اون از دختری فیزیک چشم فیزیک باشم در بیمارخانه ولایتی اون کسام 2 نوبت 28 روز برای تبابت بیماران کووید 19 در شعبه همون بیمارخانه ولایتی فعالیت برده برای تبابت بیماران وزنین جان خودشان خطر برداشته این نکته همونجا 2 نوبت تبابت کردن. نبیره ها فرزندا دوام زیاد از 1 ماه که پدرشان باباشان جدا بود فقط طریق تلفن ما شرکت میکردیم. خرسند بودیم که ما همین برای خلق و وطن خدمت کردیم. ما یاردم ما همین کسابه همین طور در کار. مبارزه سفید جمعگان بر ضد این بیماری از روزهای اول پیدایش ویروس آغاز گردیده بود. ضربه اول کووید 19 در ولایت به بیمارخانه رقم 2 جماعت یاوه وارد گردیده است. میگوید علیشیر اسماعیلوف افزود که در شبانه روز اول یعنی سنه‌های 21 اپریل دوام 24 ساعت زیاد از 80 نفر بیماران با نشانه‌های تصفیه بلندی سلفه بیمه‌داری بستری گردیدند. اکثریت آنها به گفته قهرمان گزارش ما در حالت وزنی قرار داشتند. طبیبان بیمارخانه ما سری وقت با وی شرایط‌های مساعد که از طرف ماموریت از طرف رستاندستی ناحیه چخیل که ما آماده کرده بودیم با استفاده موادهای خودمحافظتی همون بیمارای برای تبابت شروع کردیم. خرسندانش همین که اکثریت این بیمارها دوام 1 هفته اول به بهتری است کرده برای نظارت به نزد دکتر عائلوی جواب داده شدن. مشکلی های هم جای داشت. مشکلی همین بود که روزهای اول به تجهیزات های پولس اکسیمتر که اکسیژنراتور تنقسیم کردیم لیکن از طرف ماموریت دستگیری شده در هر یک شعبه همین تجهیزات ها تامین کرده شد. نبیره ها فرزندا دوام زیاد از 1 ماه که پدرشان باباشان جدا بود فقط طریق تلفن ما شرکت میکردیم. خرسند بودیم که ما همین برای خلق و وطن خدمت کردیم. ما یاردم ما همین کسابه همین طور در کار. همچنین از بیمارخانه‌های مرکزی در هفته دوم و سوم طبیبان به این بیمارخانه برای کمک آمدند. با گفته علیشیر اسماعیلوف مدیر شعبه امراض درونی بیمارخانه رقم 2 طبیبان بیمارخانه شبانه روزی فعالیت نموده برای تبابت ویروس مرگاور مبارزه می‌بردند. و هنگام رخصت زیاد از مادرش می‌ترسید چون مادرش بر سن 84 در آمده و خوف گرفتار شوی کلان سالان زیاد میباشد. اما او در این وضعیت در خانه الهیده نشسته و قاعده‌های بهداشت را رعایت می‌کرد. او میگوید که در این بیمارخانه 214 نفر بیماران حرارت بلند و حالت وزنی داشته بستری شده. از آنها در شعبه امراض درونی 185 نفر بیماران شفا یافته به خانه‌هایشان رخصت داده شدند. در عموم 95.6% بیماران از کرونا ویروس در بیمارخانه رقم 2 جماعت یاوه شفا یافتند. 100 نفر از بیماران در حالت وزنی نیز به بیمارخانه ارسال گردیده در شعبه احیا بستری کرده شده بودند. میگوید طبیب این بیمارخانه با گفته مدیر شعبه امراض درونی بیمارخانه رقم 2 قسم زیادی آنها نیز شفا یافتند. لیکن این تیزینده برطرف شد چون از بعد از 5-6 روزی تبابت کردن بیماران که حرارتشان پس شده حالتشان بهتر شد این روحیه همه طبیبا هم همشیره شفقت به یک قوت و تقویت بخشیده. در تاریخ حیات ما این خیلی وضعیت یکمین دفعه حیات ما باشد که حالت بیماران ما میدیدیم اکثریت بیماران حالت ترس و وهم قرار داشتن. یکی خرسند آرش همین که بعد از گرفتن سپارش ها، توصیه نامه ها، دستور عمل هایی که از طرف ریاست تندرستی، وزارت تندرستی و ماموریت دسترس کرده میشد روزهای اول با استفاده همون دستور عمل ها تبابت
хуб ҷараён гирифта беморо фоизи баланд шифо ёфта бирафта аз беморхона аз табибон бениҳоят миннатдор. ӯ мегӯяд ки пас аз ба қайд гирифтани коронавирус дар кишвар тамоми табибон баҳри дарёфти беморон ба минтақаҳои кишвар сафарбар карда шуда буданд. ҳамсари ӯ низ дар қатори табибони ҷасур ва нотарс кӯча ба кӯча дар ба дар ба пурсиши оилаҳо машғул буд. ба гуфтаи худи Исмоилова Гулбаҳор зиёда аз 5 нафар бо нишонаҳои илтиҳоби шадиди шуш ва синну солашон аз 60 боло буданд ба беморхона равон намудааст. ҳамчунин наздик 50 нафарро бо нишонаҳои тасви баландсулфа дар хона табобат намудааст. албатта ба хона мерафтам, лекин худро мо дар изоляция медоштем, чунки ҳам шавҳарам ҳам ман бо ин беморон сарукор доштем. ҳангоми кор мо муҳофизатҳои фардиро истифода мебурдем. шавҳарам 14 рӯз дар бо беморон машғул шуда, 14 рӯзи дигар дар карантин вақте ки қарор доштанд рафта дар хонаи алоҳида бо изоляция мешуданд. зеро ки оилаи мо хеле оилаи калон аст. дар оила 20 нафар зиндагонӣ мекунем, ҳама бо хуштовани пиронсолам ҳастанд. барои ҳамин мо бо кӯдакон наздик намешудем, фақат аз дур гапзанон мекунем ва ҳангоми дар хона будан ҳам ниқоб истифода мебарем вақте ки онҳо ба мо наздик мешаванд. баротофи ном сардухтари ноҳиявии беморхонаи рақами 2 ҷамоати ёвии ноҳия Бобоҷон Ғафуров дар суҳбат афзуд ки аз 14 март то 20 апрел аз давлатҳои осебпазир дар мисоли Корея, Русия, Қазоқистон ва дигар кишварҳо зиёда аз 84 нафар дар ин марказ ба карантин фаро гирифта шуда, дар онҳо нишонаҳои вируси COVID-19 пайдо карда нашуд. Умман беморхонаи ҷамоати ёвии рақами 2 ноҳияи Бобоҷон Ғафуров аз санаи 21 апрел то 23 май 204 нафар беморони илтиҳоби шадиди шуш аз як тараф ва ду тарафа қабул намуданд ва муолиҷа намуданд. дар ин муолиҷаи беморон умуман дар 14 рӯзи карантинӣ ки ин 3 навбат шуд, 42 рӯза, дар як бригада 42 нафар коркунони тиб. ин ҳисоб мешавад ки дар ҳар якаш аз 10 то 12 духтурон то 15-20 нафар ҳамшири шафқатон ва то 10-12 нафар фаррошон иштирок намуданд. сардухтури ноҳиявии беморхонаи рақами 2 ҷамоати ёвии ноҳия Бобоҷон Ғафуров зимни суҳбат ба табибони ин марказ ки барои табобат саҳми хешро гузоштанд миннатдорӣ баён намуда гуфт ки барои муолиҷаи беморони ин вирус саҳми якояки табибон калон мебошад. ҳоло ин беморхона аз вазъияти карантин озод шудааст. Алишер Исмоилов ва дигар табибон барои онҳое ки аз ин беморхона табобат шуданд барои пешгирии вируси COVID-19 ба хонаҳояшон рафта аз аҳволашон хабардор мешавад. гузориши Сайд Мухтор Сайданвар барои барномаи иттилоотӣ хабар.